نالو آهي ميگهواڙ کوسن جي پاڙي ۾ جمڙا موري تي ويٺو آهيان. ڀئي سائين وارا آيا آهن ته اسان کي هڪڙو بيت ڏتاسين. مون کي بيت هڪڙو ياد آهي پر 1948 ۾ جڏهن اسان پڙهندا هئاسين ان دور جو آهي. جم جما سلطان هو تنهنجي مهر منجهه ملڪن ته هڪ ڏينهن شوق شڪار جي تي چڙهيو سا سومر ته راهون ڪوڪون ڪيتريون ڪيون هيون ريڍار. چي ماريو وڃي منهنجي مسڪين ويٺو سان گهوڙن. ريهون تي رڳڙي جي سڪري عرش پڄن. تڏهن واحد وحي موڪليو هادي پاڻ هٿن. پوء ڏور سان ڏکن ملڪ موٽي ويو. ملڪ موٽي ويو پوء تي پاڻ ٿي مردو حاضر ٿي حضور ۾ گناهه غافور. ڪاوڙي ان کي پيار ٿيو مالڪ ملڪن جو. جم جما سلطان کي واقعي ويري مدو. سيرون ڪري سرير ۾ جيڪي خون تت چڙهيو. مغز سور مٿي کي جو کوپر ڪنڌ جهليو. ڏاڙهون چپ نڪ نشانيون جيڪي مزلو نازل ٿيو. پوء هڪ هفتي ۾ هلي ويو جنهن جو پتو ڪونه پيو. پوء لاهي لاڳا پوء رکيو مڙ مقام. رکيو مڙ مقام ۽ پڇاڻا ٿا پڇن ته ڏوهن ئي ثوابن جا پنا روز پڙهن ته هڪ ڏينهن ڪڍي ڇڏيو قبر مان مٿو تن جو ڏوهه. پوء جانور ايڏي جوء جا پر ٽڪر پوري ڪن. مال تي مٿ ۽ کي ڌڪيو ڌڻ وڃن. ڌنار تنهن کي ڌوڙ ۾ پيا ڏينهن آڻي ڏسن. ڪوڙي هن تي ڪيترا پيا لکين کان لون. تن جو وري طيب چيو هو ڏور سان ڏکڙ جو پيو آهيان هن پٽ ۾. پيو آهيان هن پٽ ۾ جهونو جهليو جهنگ. عيسيٰ نبي آيو حضرت عيسيٰ حضرت عيسيٰ آيو. عيسيٰ نبي آيو سو درياء ويٺو دڳ چي سن سچي ڪر مون سان تون سن ڪهڙي جو آهين سن. تڏهن ويس صحابه کين تڏهن ويس صاحب اکين مان تڏهن ويس صاحب اکين مان جي نبي منهنجو واري ڀريو هو ونگ ڪڏهن تڪ تم تي طيب جب هو چوڪ موت ڪرائي منجي پوء سال لڳي ويا سير سال لڳي ويا سير ۾ توکي نبي ڏيان نشاني قطب تارو قائم ٿيو، اڀريو منجهه آسمان. تڏهن آئون ننڍو هوس، نينگرو حقيري ۾ سلطان. بانور مون کي بتايو، مون ڌريو ڪونه ڌيان. تڪبر مون کي تعاليٰ ڪيو، مون ظاهر ڪيو ڌيان. ورتو ڪونه ڪو ڪنهن منهنجي عقل جو امتحان. هاڻ سسو تنهنجي سامان باقي ڪجهه سمجهه. هي هاڻ حضرت نبي سڳوري هاڻ ٻيو ڪجهه ڪونه ڪندو. هاڻ سسو منهنجو.